سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات بوليس هولندا مستبع 10 شوعة لكاتيت امونغ ايرتراويان زقات امقجت بزتحاز اسال تدلي تزرقح مهلاو سراويت فدرال نبركت زبل كبابيتات والقايت ستيت حمران صقدنا بتحت قوصر مئتاو بقداميت منستر عدت اليان زتلاخو منسترات مسير تراس معنا مفرام نابس مراكات ومخانا محبارون اب سمين كوريا بابو بروباغندا ماشين تباهل الزقلص لعلواي بعد سلطان عارفو مهلاو مغلاصون كالن زتقالك خونيو ابزا channel دمانه وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتقبرون نتناي دول ملكت كتطوقن بخبري يعدمكم بوليس هاجر هولندا اسال نايتوم ب10 شوعة لكاتيت اب كتما زهيغ اب زتخايده نعبي ايرتراويان جوجلتا تساتيفهم الى زطرطرم سبات اسالهم زرغحو اب تحت قيد نمو عالم متحبار كغبر صويعو اتب منغدي وقعو مربب حبريتا بوليس تهاجر زتزرغح حبريتا اب تعلت عغرغر كاب زتفلاليا كاميراتات بزتفلاليا كورنع زتوزده اسال شدش سباتي اسفير زلا اتب قدام مشد 10 شوعة لكاتيت اب زهيغ اب زركب ادراش اوبرا زتخايده كبيد نعبي كلتا ايرتراويان جوجلتات بزفتر وقجت زتقاسقس خوينو كاب قوصر وصاي خوين منبارو مغلص بوليس يملكت ابتوان معكنا زينات هاجر مغلص زهابه وهاب قال ممحدار تختمه روبين ميدل تنعب كاب قوصر وصاي خوين كم زنبره بمغلاص تابي ايرترا زل مرحينه زدقف جوجله متى خباب زكايدل زنبره اوان اتبوتا بتقاومت متقعت خمس ورزه غليصهم بارو ايرسعن بوليس بتوسخي نتقدم استات 3 اوار حبيلو زتفطر كونتات ابزهابو مغلصي تم نعبنياتات مس بوليس وهابتا اغلغلوتن غازيطنياتاتن اب كبيد رصم كمزاتو يتقيسو ابتن عبس تساتفو القسبات نفسهم قوصار سينوم درغا نخول اب قدميام زنبره مكاين مساخوتن كالن اعنيوم بمبالون تادراش بخبيت كمزعنون املكيتو نتنعبي نمهدا بوليس زنبع غاز كمستطقمه انتخونتهم نعبنياتات مكاين بوليس اوتوبوساتن كمزقاصلو ني عين مسخاغر نمعكن زينا بي بي سحابيرو منبار ميذكر بجكازي بتشعوز تفطره تكن مقوتن اب تعنا سبات التو صلوا كمزغدف زحبره بوليس كان وتاو عنوت بزحت ابالات بوليس كم زتهرمون تقيسلا زحلف عمد بفلاي امونغو دغفتن تقاومتن ايرترا مريحنت ابستفلالي اغاطاميتات اب كتماتات اوروبا امريكان كندان عغرغرم متفنانن كره صنيحيو مسكرم 2023 اب دوباو معراب جرمن كتما شتوتغارت ابستخايده بهلاو فيستيفال ايرترا بزتفطر نعبي بوحدو 26 ابالات بوليس زركبوم 10 سبات قوسيلم نيرم يوم بسونكو دما بوليس جرمن اب لعلتهم عغرغر زفطرو 125 غبناو كستات كم زمسرته استغلص خوينو بزحت كم استاسرون قال دما ام مسرح فرد كم زلون ينقر بجكو اب اسرائيل كتما تل افيفون اب استخايده تمساسل عغرغر بزحت تغودي ام نيرم يوم اتنعبي نافريقاوين حتى تعقبان سدتنياتاتن دما زصلوا كم زنبرون يغلاص بوليس هولندا اب زحج كفيت وزلو فولي مزغبغبن سفيح جوجل مرمرا تمزيو كم زلو يحبر اب تاقميط وزلو زرزر عنوت هدما اب نبرت تخباب تفطر كبيت سنباده عنوت مكاين ابايتن تكالات نقدن بمزرزار تصلوا عب مخانه اقميطلا ابزوان عتب مرمراتات مكيات كم زلو بمحبار بوليس درو 16 طرطرات اب تحت قيد اتيم كم زلو بمغلاص حدد ما ام وداتا زورحي افرد كقرب مخانه املكيتلا ابز زحلفه قربا معلتات كبيت قچت ككايدلم زصنحه اب معراب تግራይ زركب ገለ ከባቢታት ወልቃይት ابزوان اب تحت قوصر سراويت فدرال ኢትዮጵያ اتيو مهلاو نبر تحبيرم اب تحت معراب تግራይ زطرنف ገለ ከባቢታት ወልቃይት ጸገደን ሰቲት ሑመራን ካብዝ حلفه عرب جميرو امنغو سراويت فدرال ኢትዮጵያን حيلታት ፋኖን ግጭት ከካይደለ ከም ጸንሐ ነበር ተخبرون كلو ነዚ ስዒቡ ድማ اب زوان سراويت فدرال ነቲ ከባቢ ሙሉ በሙሉ اب تحت قوصرم የኢትዮጵያ ከም ዘለው እቶም ነበርቲ ገሊጾም ነበርቲ ንኢትዮጵያን ሪፖርተር ትባል ናይ ኢትዮጵያ ማዕከን ኣብ ዝሃብዎ መግለጺ ቅድሚ ዝሕጃ አጋጢም ዘሎ ኩነታት ነቲ ንክልል ኣምሓራን ትግራይን ዘካትዕ ዘሎ ከባቢ ኣብ ትሕቲ ሓይልታት ምክልኻል ፈደራል ዘይኮነ ኣብ ትሕቲ ናይ ክልል ኣምሓራ ምልሻታትን ፖሊስን ጸጥታን ከም ጸንሐን ይኹን እምበር ካብ ዓርቢ ጀሚሩ ድሕሪ ዘጋጠመ ግጭት ሰራዊት ፈደራል ነቲ ከባቢ ተቆጻጺሮም ምህላዎም እዮም ገሊጾም ሓደ ኣብቲ ከባቢ ዝቕመጥ ዜጋ ነዛ ማዕከን ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣነ ካብ ሰንበት ጀሚሩ ግጭት ከም ዝነበረ ይፈልጥ እየ مشت عطقات فانو او وردا صقدا بتركب كتما عداغا سولس اتيم نيرم وقحتا كابتا ختما وطيم كابتا ختما الرحوق اب زيكونا خباب دما مسراويت فدرال اب حيال قچت كم زاتو سميع نيريلو اب هيوت يخون نبرت زخونه غدات كم زي بصحه زغلصو اتم ني عين مسكر شماغله حجي اتقچت تزازيمو سراويت فدرال نتخبابيتات تقواصاصيرو مهلاو يغليصو قال نزام عكن حبريتا ذهب نبارون اتقچت تزازيمو اتخبابي اب تحت قوصر سراويت فدرال اتيو كم زله يحبيرو
እዚ ነበረ ቀፂሉ ዕጥቃት ፋኖ ናብታ ከተማ መስኣተው ነታ ከተማ ናይ ምቁፅጻር ድሌት ኣየራዮን ኣብ ልዕሊ ነበርቲ ይኹን ንብረት ዝኾነ ጉድኣት እውን ኣያጋጥመን ካብታ ከተማ ወፃኢ ኣብ ዘሎ ከባቢ ግን ምስ ሓይልታት ፌደራል ውግእ ኣካይዶም እዮም ሕጂ ግን እቲ ዝነበረ ግጭት ተዛዚሙ ሰራዊት ፌደራል ነቲ ከባቢ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅር የእትይዎ ኣሎ ኢሉ ኣብቲ ንክልተ ዓመታት ዝቐፀለ ኩናት ትግራይ ኣብ ጎኒ ሰራዊት ፌደራል ዝተሰለፉ ዕጡቋት ሓይልታት ኣምሓራ ንሰፊሕ ዞባታት ምዕራብ ትግራይ ወረዳ ጸለምትን ከባቢታት ራያ ኣላማጣን ተቆጻጺሮም ምጽንሖም ዝፍለጥ እዩ ይኹን እምበር ኣብዚ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ግዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ነቲ ኣብ ደቡብ ትግራይ ተተኺሉ ዝነበረ ናይ ክልል ኣምሓራ ምምሕዳራት ብምፍራስ ነቲ ከባቢ ኣብ ትሕቲ ቁፅሮ ክእትዎ ከሎ ክሳብ ዝመጽእ ዘሎ መወዳእታ ወርሒ 6 ድማ ጉዳይ ምዕራብ ትግራይ ሙሉ በሙሉ ክፍታሕ ምዃኑ ምክትል ፕሬዝደንት ግዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ገሊጹ ነይሩ እዩ ጀነራል ታደሰ ወረደ ነቲ ኣብ እዋን ኩናት ኣብ ትሕቲ ምምሕዳር ክልል ኣምሓራ ዝኣተወ ከባቢታት ብሓይሊ ናይ መሓዝ መደብ ከም ዘይብሎም ብምግላጽ ኣብ ምዕራብ ትግራይ ዝርከብ ምምሕዳር ኣምሓራን ጸወትኡን ክፈርስ ምዃኑን እቲ ከባቢታት ድማ ብሰራዊት ፌደራል ክትሓዝ ምዃኑን ዕላዊ ገይሩ ነይሩ እዩ ሕጂ ድማ እዛ ሪፖርተር እትበሃል ኢትዮጵያዊት ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ዜና ሰራዊት ፌደራል ምስ ሓይልታት ፋኖ ድሕሪ ዘካየደ ውግእ ንሰፋሕቲ ከባቢታት እቲ ኣብ ምዕራብ ትግራይ ዝጽርነፍ ወልቃይት ጸገደን ሰቲት ሑመራን ኣብ ትሕቲ ቁፅሮ የእትዩ ምህላው ናይ ዓይኒ መሰኻኽር ዝኾነ ነበርቲ ከም ዝሓበርዋ ገሊጻላ ሓንቲ ኤል ቴምፖ እትበሃል ኢጣልያዊት ጋዜጣ ኤርትራን ዓዲ ጣልያንን ቆጠባውን ባህላውን ምትእስሳርን ንምድልዳል ኣብ ወርሒ ሰነ ብመንገዲ ላዕለዎት ሰበስልጣን ርክብ ክገብራ ምዃነን ገሊጻ ዓዲ ጣልያን ኣብ ምድልዳል ኣህጉራዊ ዝምድናን ቆጠባዊ ምትሕጋዝን ኣብ እትወስዶ ዘላ ርኡይ ስጉምቲ ኣብዚ ዝመጽእ ዘሎ ወርሒ ሰነ ብሓድሽ ናይ ምትሕባር ውዕል ኣቢላ ምስ ኤርትራ ዘለዋ ርክብ ክትሕይል ተዳልያ ምህላዋ እውን እዛ ማዕከን ጽሒፋላ በቀዳሚት ሚኒስተር ዓዲ ጣልያን ጆርጂያ ሜሎኒ ዝተለኣኹ ሚኒስተራት ዓዲ ጣልያን ድማ ኣብ መንጎ ዓዲ ጣልያንን ኤርትራን ቆጠባዊ ምትሕጋዝ ንምዕባይ ዝዓለመ ስምዓት ንምፍራም ናብ ርእሰ ከተማ ኤርትራ ኣስመራ ክበጽሑ መደብ ተታሒዙ ከም ዘለዎን ገሊጻ እታ ማዕከን ቀጺላ መሰረት ናይዚ ስምዓት ከዓ መጀመርታ ናይዚ ዓመት መንጎ ፕሬዝደንት ኤርትራ ኢሳያስ አፈወርቅን ቀዳሚት ሚኒስተር ዓዲ ጣልያን ጆርጂያ ሜሎንን ኣብ ዝተገብረ ዘተይ ተነዲፉ ኢላ እቲ ዘተ ትሕተ ቅርጺ ሕርሻ ምህዞን ጸዓትን ሓዊሱ ዝተፈላለየ ዓውድታት ዝሓቆፈ ምዃኑ እውን ተገሊጹሎ እዚ ምትሕባር እዚ ኣብ ቆጠባዊ ምዕባለ ጥራይ ዘይኮነ ኣብ ምዕቃብን መጽንባልን ፍሉይ ባህላዊ ቅርስታት ኤርትራውን ዘተኮረ እዩ እዚ ኣብ ወርሒ ሰነ ዝጅምር ትልሚ ማተይ ኣብ ግብሪ ከውዕል ዝተዳለወ ስምዓት ቆጠባዊ ዕብየትን ቀጻሊ ሰላምን መረጋጋእን እቲ ዞባ ተስፋ ዝህብን ሓድሽ ዘመን ምትሕባር ጣልያንን ኤርትራን ዘመልክት ክኸውን ትጽቢት ይግበር ከተበልውን እታ ማዕከን ጽሒፋላ እዚ ኣብዛ ጋዜጣ ብቋንቋ ጣልያን ዝወፀ ዜና ናብ ቋንቋ እንግሊዝኛ ተተርጊሙ ኣብ ዕላዊ መርበብ ሓበሬታ ሚኒስትር ዜና ኤርትራውን ተዘርጊሑላ ኣብ ሰሜን ኮርያ ኣብ ዝርከብ ስርዓት ኣቦ ፕሮፓጋንዳ ተባሂሉ ዝግለጽ ዝነበረ ኪም ኪ ናም ትማሊ ኣብ መበል 94 ዓመቱ ካብ ዓለም ብሞት ከም ዝተፈልየ ተገሊጹ ኪም ኪ ናም ንዝሓለፈ 2 ዓመታት ካብ 2022 ጀሚሩ ኣብ ሕክምና ይጸኒሑ ኪም ኪ ናም ንዓሰርታት ዓመታት ንክፍሊ ፕሮፓጋንዳ ሰሜን ኮርያ ከካይደን ክመርሕን ዝጸንሐ ላዕለዋይ በዓል ስልጣን እቲ ሃገር እዩ ነይሩ ንሱ ብፍሉይ ምስ ቀደመ መራሒ ሰሜን ኮርያ ኪም ኢል ሶንግን ምስ ተካእዩ ዝነበረ ወዱ ኪም ጆንግ ኢልን ቅርበት ዝነበሩ እዩ እዋን እዚ ድማ መራሒ ሰሜን ኮርያ ዝኾነ ኪም ጆንግ ኡን ኣብ ስነ ስርዓት ቀብሮ ምስታፉ እቲ ውልቀ ሰብ ምስ ስድራቤት ኪም ክሳብ ክንደይ ቅርበት ከም ዘለዎ ዘርኢ ተባሂሉ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ኣብ ስነ ስርዓት ቀብሪ ናይቲ ኣቦ ፕሮፓጋንዳ ማሽን ናይ ሰሜን ኮርያ ተባሂሉ ዝጽዋዕ ኪም ኪናም ኣብ ዝሃቦ መደረ ኪም ኪናም ንሃገሩ ዝነበረ ተኣማንነት መዳግርግቲ ዘይብሉ ነይሩ ብምባል ንኢድዎ ማዕከናት ዜና ደቡብ ኮርያ ኣብ ዘውፅኦ ጸብጸባት ድማ ንኪም ኪናም ምስ ናይ ስርዓት ናዚ ጀርመን ሚኒስተር ፕሮፓጋንዳ ጆሴፍ ጎብልስ ኣነጻጺሮን ኣለዋ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም